मदाए रसूल मकबूल सना खान मोहम्मद मुस्तफ़ा पढ़ो सल्लल्लाहु सना खान मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जो हर वक्त अल्हम्दुलिल्लाह बड़े ही प्यारे मखसूस अंदाज में हजूर की नात पढ़ते हैं। शारे इस्लाम खतीब इस्लाम और नौजवानों के दिलों की धड़कन मोहतरम जनाब जवेद कसूरी साहब। बिस्मिल्लाह साउंड सिस्टम में उम्मीद है कि मैंने परेशानी नहीं होगी। बेशक नदीम भाई नहीं आए, अल्लाह बरकत दे। काला रंग ते हबशे दे रहन वाला कीता प्यार बिलाल ने दिल लाके। काला रंग ते हबशे दे रहन वाला कीता प्यार बिलाल ने दिल लाके। ते काफर कहण बिलाल नू छड़ कलमा मारन पत्थर पैरां विच किल लाके। ते बिलाल आखे मैं कलमा नहीं छड़ना तुसी वेख लो अपने टिल लाके। ते रब हुसन बिलाल दा वंड छड़या हर सोनी सूरत पे तिल लाके। जरा सीने जो ठंड पै जाए शेखुपुर तक दुआवां देंदा जावांगा तड़प के कबो सुभान अल्लाह। अजे तक भी सजे खबे मल्ला जड़ा सीटां ते बैठा है ना वो नहीं बोल रहा। गुस्ताखी मां मेरे अकाबर शयूख मौजूद ने सीटां ते महाराज जड़े टेक ला के नौजवान बैठे ने। अल्लाह बरकत दे। सानू मोहतरम भाई मेर हरून साहब फरमा रहे सी मौलाना शेख माहर हरून साहब नहीं जी अल्फाजी तौर पर मेर भी क्या रहता है पंजाबी दे अंदर महर कह रहे सी कि अहमद साहब मेरे उस्तादे मोहतरम ते मेरे तो उम्र च छोटे ही ने ते माशाअल्लाह अल्लाह इन्हों सेहत सलामती वाली जिंदगी अता फरमाए। जुमले बड़े मोहब्बत नाल सुनाना चाहना वक्त ना जाया हो जाए। तवज्जो कि सच्चा प्यार जिन्ने सोने नाल पालिया घर जन्नत च अपना बना लिया। और सच्चा प्यार जिन्ने सोने नाल पालिया सोनिया कसूरिया वीरा कसूरी वीर दा दिल ना दुखा देना। ए मुल्के पाकिस्तान दे अंदर गूंजने वाली आवाज ए अल्फाज में तरार खल दे इलाके दे अंदर जड़े शेर सुनाना चाहना है। शाने सहाबा दे झंडे गढ़ के आया कश्मीर दे इलाके अंदर किते ए ना हो जाए सोशल मीडिया दे जरिए ए मेरे कसूरी वीरां दी मुहब्बत बड़ी दूर तक जा रही है। और सच्चा प्यार जिन्ने सोने नल पालिया घर जन्नत च अपना बना लिया। ओ सच्चा प्यार जिन्ने सोने नल पालिया घर जन्नत च अपना बना लिया। घर जन्नत च अपना बना लिया। बिलाल ने प्यार सोने आका नाल पाया है। बिलाल ने प्यार सोने आका नाल पाया है। आगे उते लेट के ते कलमा सुनाया है। आगे उते लेट के ते कलमा सुनाया है। और जिस समय अपने दा और जिस समय अपने दा चमड़ा सड़ा लिया घर जन्नत च अपना बना लिया। घर जन्नत च अपना बना लिया। और चलदा जमीन ते खड़ा के आसमाना ते हदीस दा तर्जमा किया अपनिया पैदल खबरां नहीं परदेसी वीरा जरा गज के कह सुभान अल्लाह। चलदा जमीन ते खड़ा के आसमाना ते ओ बिलाल दे चर्चे ए सारे जहाना ते। बिलाल दे चर्चे ए सारे जहाना ते। रंग काला ते शान उचा पा लिया।
جڑا اللہ دے ہاں مرتبہ پانا چاہتا ذرا گج کے کہے سبحان اللہ اپنے ہتھوں اٹھا کے کہے سبحان اللہ اور رنگ کالا تے شان اچا پا لیا گھر جنتے چے اپنا بنا لیا گھر جنتے چے اپنا بنا لیا اور بلال دی اذان نال جاگدا مدینہ سی بلال دی اذان نال جاگدا مدینہ سی اذانے ہوندی سونے کے تے ٹھار جاندہ سینہ سی آقا مسجد دا اور پیغام مصطفیٰ اندر آنے والوں آقا مسجد دا اور سونے مسجد دا موزن بنا لیا آقا مسجد دا موزن بنا لیا گھر جنتے چے اپنا بنا لیا گھر جنتے چے اپنا بنا لیا اور سچا پیار جنہیں سونے نل پا لیا گھر جنتے چے اپنا بنا لیا گھر جنتے چے اپنا بنا لیا شان صحابہ تے ایسے جملے پڑھن لگا ماں الحمدللہ ثم الحمدللہ اے جملے سن کے میں بڑے بڑے نوجوان جڑے نہیں بھی نہ بول دے او بھی بول دے ویکھے نے تے ذرا مار صاحب میر صاحب یا مار صاحب اللہ تعالیٰ سلامت رکھے توجہ رکھنا ذرا تاڑی قوم نو دیکھنا چاہنا کیڑا کیڑا نبی پاک دے یاراں دا دیوانہ بیٹھا ہے ایک ایک جملہ انشاءاللہ قرآن و حدیث تے مبنی ہے الحمدللہ ثم الحمدللہ گناہگار دا گلدستہ آ چکی ہے گلدستہ قصوری مارکیٹ دے اندر کتاب ساریاں نعتاں دی تحقیق میرے استاد محترم بلکہ میں دعا کروانا چاہوں گا دعا کرو استاد محترم مفتی مبشر مہربانی صاحب بیمار نے اللہ استاد محترم انہوں جلد از جلد مکمل شفا فرمائے جماعت دا بہت بڑا اساس ہے میرے اکابر موجود نے میں وقت ضائع نہیں کرانگا اللہ جاندہ ہے میں خود تجربے کیتے نے الحمدللہ استاد جی دا لاڈلا شگرد ہاں اے استاد جی نے سفر دے دوران سرگودے جاندے ہیں پینا کٹھے پروگرام تے میں نے کہندے بیٹا آپا کٹھے جانا ہے تے سفر دے دوران میرے گلدستے نو تخریج کیتا ہے اور میرے گلدستے دے پہلی جڑا پیج نا اوندے تے استاد جی دی ہتھاں دی لکھی ہوئی تقریر موجود ہے لہٰذا میں نبی پاک علیہ السلام دے یاراں دا تذکرہ کرنا چاہنا توجہ رکھیا جے کہ ہو کے قربان اساں وار چھوڑے دل ہو کے قربان اساں وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل ہو گے قربان اساں وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل بے شک میری طبیعت خراب لیکن سونے حال میں تیرے چہریاں تے مسکرا کر ویکھنا چاہنا اے اشعار اتنے عظیم نے اور اتنے قیمتی نے جملے سن کے ضائع نہیں کرنے اور ہو گے قربان اساں وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل اور صبح شام آقا دا دیدار ملیا صبح شام آقا دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا ذرا مسکرا کے کہہ سبحان اللہ اور رج رج سونے دا پیار ملیا اے ستے ہوئے چہرے ساڑے گہن کھل ستے ہوئے چہرے ساڑے گہن کھل آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل سونیا نوجوانہ تیریاں جوانیاں نو سلام پیش کرنا چاہنا اللہ نے تینوں اپنے گھر دا مہمان بنایا ہے لیکن نبی پاک ایک یار دا تذکرہ کرنا چاہنا اور جڑا تپ دے انگاریاں تے ٹھلا نہیں بولیا اے نرم صفحہ تے بیٹھ کر کے در اپنی محبت نو دیکھنا کہ چھوڑیا نہیں کلمہ بلال سونے دا چھوڑیا نہیں کلمہ بلال سونے دا ہر ویلے دل چ خیال سونے دا ہر ویلے دل چ خیال سونے دا کافراں نے لا چھڈی پوری پوری ٹل ظالماں نے لا چھڈی پوری پوری ٹل
آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل اور سب کچھ آقا تے نثار کیتا ہے کئی واری خالی گھر بار کیتا ہے نبی پاک دے یارے غار دا تذکرہ کیتا ہے تیری سبحان اللہ ڈھلی رہ گئی ہے اور سونیاں گج وج کے کلا کلا کہ سبحان اللہ اللہ جاندہ سینے چ پیار پیدا ہو گیا انشاءاللہ جوانیاں مانو کہ کئی باری خالی گھر بار کیتا ہے او کیتی نہ صدیق تابعداری وچ ڈھل کیتی نہ صدیق تابعداری وچ ڈھل آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل ہو گیا قربان اسا وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل اور اس کلام دا آخری جملہ میں جتھے بھی پڑھے روک کے پڑھے آئے انہاں نوجوانوں مخاطب کرنا چاہ رہے ہیں نوجوانوں سدا جوانیاں مانو والے دین دے تابعدار بن کے رہنا نبی پاک دے حبدار بن کے رہنا ایک نوجوان دا تذکرہ کرنا چاہنا اور جدی وجہ کر کے آج اللہ دا بیت اللہ وسرے آئے عباد توجہ فرمانا کہ کعبہ کھلوایا سونے عمر جوال کعبہ کھلوایا پیارے جوال کعبے وچ ہوئی جدوں گج کے اذان تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ حضرت مولانا شاعر اسلام جوید قصوری صاحب اللہ زندہ اللہ زندہ باد تسی سارے زندہ باد اوے کعبہ کھلوایا سونے عمر جوال کعبے وچ ہوئی جدوں کھل کے اذان کافراں دے گئے سی ایوان سارے ہل ظالماں دی قوم سی عوام ساری ہل کافراں دی گئی سی عوام ساری ہل آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل ہو گئے قربان اساں وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل زم زم دا پانی زم زم دا پانی کہ دین تو باہر دیواں او جند انج بھی تا جانی جڑا جڑا دیوانہ آیا بیٹھے ذرا گج کے کبھی سبحان اللہ صرف 4 تو 5 منٹ تو انہوں زیمت اندر ڈالنا چاہنا مندری دانگین آئے مندری دانگین آئے کہ لوکاں دیاں لکھ ٹھارا او ساڑھی ٹھار مدینہ آئے جڑا جڑا مدینے جانا چاہتے ذرا محبت نال کہے سبحان اللہ میں دعا کرنا چاہنا اللہ سونے جنہیں آئے بیٹھے نے میرے سمیت سارے مکے تے مدینے دا مسافر بنا دے ذرا گج وج کے سجا ہاتھ لہرا کے کہو سبحان اللہ جملے خاص طور تے خصوصی طور تے حکم ہویا ہے اور اینا جملے دا میں اینا تذکرہ کر رہا سا محترم ہارون صاحب نو تراڑ کھل دا علاقہ ہے پونچھ دا علاقہ کئی لوگ جان دے ہوندے جڑا آزاد کشمیر تے جموں کشمیر دا بارڈر ہے الحمدللہ میں اتھے جملے پڑھ کے آیا خاص طور تے نا اے حکم کیتا جس طرح میرے بڑے بھائی جان نے حکم کیتا ہے صرف 2 تو 2.5 منٹ کہہ لو یا 2.25 منٹ کہہ لو ایک گردان پڑھاں گا تے اے صرف میں اپنے بزرگاں دی نظر کراں گا توجہ پیغمبر تے چاچے تے باپے تے تائے لگتا ہے محبت کوئی نہیں ذرا تڑپ کے کہہ سبحان اللہ ذرا گج وج کے کہہ سبحان اللہ پیغمبر تے چاچے تے باپے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے
पैगंबर ते चाचे ते बापे ते ताए मुहम्मद जा 7 दिन दे होए ते आए ओ दावत ते रल के ते बैंदे ने सारे पैगंबर ते दाते नु कहंदे ने सारे मैनू कई चेहरियां ते मुहब्बत नजर आ रही है और टावा टावा ऐसे चेहरे भी नजर आ रहे हैं जिहड़ी गर्दान सुनना नहीं चाहते और सोने नबी पाक दी अजना मुहब्बत दे अंदर बड़ा ही भरपूर जुमला पढ़ना चाहना पैगंबर ते दाते नु कहंदे ने सारे अब्दुल्ला दी बन के निशानी जो आया जी की नाम उसदा है रखया रखाया अब्दुल्ला दी बनकर निशानी जो आया जी की नाम उसदा है रखया रखाया और सुने आ जाता तेने अगों सुनाया मैं नाम उसदा मोहम्मद रखाया जी मैं नाम उसदा मोहम्मद रखाया ओ सुनिया जाता तेनू कहंदे ने सारे इनाम मोहम्मद अनोखा जे आए इनाम मोहम्मद अनोखा जे आए ए नजदीक साडे हाँ औखा जे आए इनाम मोहम्मद अनोखा जे आए ए नजदीक साडे हाँ औखा जे आए ओ सुनिया जाता तेने अंदर बुलाए सुने आ जादा तेरे अंदर बुलाए और सोहने नु गोदी उठा के ले आए और मिठड़े नु गोदी उठा के ले आए और सोहने नु गोदी उठा के ले आए रात आखिरी जुमला किसी का हाथ थले नहीं रहना चाहिए अपने दोवें हाथ आसमान वाले की तरफ उठाने ताकि थोड़े ते मेरे आन का मुल पै जाए और सुने आ जादा तेरे अंदर बुलाए और सोहने नु गोदी उठा के ले आए और मिठड़े नु गोदी उठा के ले आए और कहंदे तुसा अपनी अखां ते चक्को मेरे सोने मिठड़े का चेहरा ते तक्को मेरे सोने मक्की का चेहरा ते तक्को मेरे सोने मिठड़े का चेहरा ते तक्को ओ तक तक के जिस नू न तक दिया अखां तक तक के जिस नू न तक दिया मोहम्मद ना रखा ते की नाम रखा नारे तकबीर शाने मुस्तफा शाने सहाबा हजरत मौलाना शायर इस्लाम जावेद कसूरी साहब